اینو نا دا سیمینار، محفل مشاعرہ و کتابی میلہ مادری زبان آتا اہمیت نا حوالہ اٹ اڈ تننگ انگ ءِ۔ دا سیمینار میر چاکر خان یونیورسٹی سبی ٹی اڈ تننگ انگ ءِ۔ ننا کوشست ہندادے کہ اسہ ادبی و ماحول اس تینا علاقہ غاتیٹی تالان کینک۔ خوشی دادے کہ اسہ ادبی و ماحول اسے، کتاب آکو، شاعر آکو، ادیب آکو، تو داٹی کہ ارے نن لمئی آ بولی تا بارو اٹ کہ لمئی آ بولی زبان نا اہمیت انتے اور زبان مہر کننگ نا، اسہ ایلو ءِ پہہ مننگ نا اور ترقی کننگ نا اصل گڑا ٹیکنالوجی تو اوار اوار تینا زبان تا مہر ءِ، زبان تا ترقی ءِ۔ ہرا قوم آک زبان تیان خڑک ءُ، ہمو زیات مضبوط ءُ، اوتا تاریخ ہم ارے اور اوتا بروکا وخت ہم۔ زبان ءِ خدمت ءِ کنگ، وتی پت پیرکی زبان ءِ دیم برگ، بلوچی ادب ءِ دیم برگ، اے پہ نوجواناں فرض ایں، پہ مزناں فرض ایں کہ نوجواناں رسائن تی۔ اے منی خواہش ایں، منی واہگ ایں کہ ما ہرچی کہ زانتاں ما نوجوان ءَ رسائیناں اور نوجوان ءِ اے ذمہ داری ایں کہ آ دست ءَ بگیر تی۔ ما اے گوشاں کہ زبان سلامت، راج سلامت۔ اسٹ ءِ قبر اٹ ہزار بندغ، بلا و قاتل خنانے کس اس۔ جہاندار تا کیچ آ کن برین، دادنا میران ما تلیسن دارو برین۔